جی۔ چاچا حقا، ابے دی جتی پالش کر ݙے۔ چاچا حقا، ابے دی جتی پالش کر ݙے۔ چاچا حقا، ابے دی جتی پالش کر ݙے۔ حقا چہی۔ اوئے وکیل بندہ جتی پالش کراوݨا آئے کھڑے پیو دی، ݙے ݙیکھ ݙے۔ اوئے وکیل چوہدری، اڳے پریشان ہاں، تساں وکیل ہک تاں ݙرائی رکھدے ہو، چکریندے ہو میݙے نال یار۔ شریف آدمی کھڑے گھنٹے کنے۔ اوئے بابا، میں پریشان ہاں، نہیں تھیندیاں جتیاں پالش، نہیں تھیندیاں، ونڄ توں، ونڄ، ونڄ۔ کیوں نہیں تھیندیاں؟ کیوں پریشان ہیں؟ بچہ کیا پچھدیں چوہدری وکیل، کیا پچھدیں، تیکوں پتہ ہے یار، اپݨا وزیر اعلیٰ ساݙا، اپݨے علاقہ ہوندا، اے حلقہ ہوندا، اتلے منصوبے ݙتی پئے، اتلے منصوبے ݙتی پئے، سمجھ نہیں آندی۔ اے خدمت سنٹر ہے سئیں، اے پاسپورٹ آفس ہے سئیں، ٻئے او پاں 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 لائی ودن، او کالے وردیاں والے ڈوفن، ڈلوفن، ڈلوفن کیڑھے ہن او۔ تے اے سڑکاں، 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 اتلے منصوبے، سمجھ نہیں آندی۔ ولا ݙیکھ ہݨ ہسپتال ہے، اے اچا تھیندا پئے گدا۔ اچا نہیں گدا، اچا نہیں، اپ گریڈ تھیندا پئے، اچا نہیں۔ اپ گرنیڈ، اے اپ گرنیڈ دا میں ان پڑھ جے۔ اپ گریڈ۔ چوہدری وکیل، توں ہی وکیل، پڑھیا لکھیا بندہ، میں ان پڑھ جاہل، اے اپ گرنیڈ کیا ہوندے؟ اے ہوندے، اپ گریڈ the مطلب اے ہے کہ اڳیں جو تساں ونڄو ہا ہسپتال، ڈاکٹر کہیں مریض دے سر درد ہوویا، کہیں دے ڈھڈھ درد ہوویا، کہیں کوں نزلہ ہوویا، کہیں کوں بخار ہوویا، او اونکوں ریفر کر چھوڑیندے ہن۔ اچھا۔ دیرے یا ملتان مریض ونڄے۔ ہݨ اتھاں ترقی تھی ڳئی ہے، ہݨ تہاݙے علاج اتھاں ہی تونسے تھیسن ہسپتال دے وچ۔ واہ واہ، مطلب اے چوہدری صاحب کہ ہݨ اے نزلے، زکام، کھانسی، کھنگ شنگ، ایندے علاج تونسے تھی ویسن۔ اے اپ گریڈ ایکوں آہدن۔ واہ واہ، وݙی سہولت مل ڳئی گدا، وݙی سہولت مل ڳئی۔ میݙی پریشانی گدا ایں کنے اڳوں تے ہے اوتری۔ وت چئے وی۔ ݙیکھ نا گدا، ہݨ ساݙا وزیر اعلیٰ ٻیٹھے اپݨا۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ اے پھوت پھات ماری ودے رہندن، اے آہدن سبھائیں ویندا پئے، کوئی آہدے ٻئے ہفتے ویندا پئے، کوئی آہدے ٻدھ ویندا پئے، کوئی آہدے منگل آندا پئے۔ 5 سال کہیں تے نہیں ویندا، میݙا دل ایویں آہدے۔ ایویں، بالکل۔ اچھا، ݙیکھ نا چوہدری، جی ہاں۔ ہݨ 5 سال تاں اے ٻیٹھے، ہݨ 5 سال دے بعد آخر لاہݨا تاں ہے، ہݨ ساری زندگی تاں وزیر اعلیٰ نہیں رہݨا۔ 5 سال دے بعد اے جیڑھا خدمت سنٹر ہے، یا اے پاسپورٹ والا دفتر ہے۔ Passport office. یا اے پاں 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 کریندے جیڑھے اے اپݨا ڈولفن والے ودن تھئے۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ تے اے جیڑھے وݙے شوں شوں سݨا کے اے بلڈوزر لئی ودن سارے۔ اے رہ ویسن یا گودا لتھا تے اے بھڄے والی ڳالھ ہوسی۔ اوئے بھرا، کیجھی ڳالھ کریندا ٻیٹھیں؟ اے 5 سال تاں چساں چاؤ، تونسے والے تساں۔ بھلا اوں توں بعد، 5 سال توں بعد جیڑھے ویلے اے حکومت ڳئی، اوں توں بعد اے تہاݙیاں سڑکاں، اے تہاݙے ہسپتال دی عمارات، اے پاسپورٹ آفس، اے جیڑھے بݨیے کھڑن، اے اتھائیں رہ ویسن، انہاں اچ کم تھیسی، انہاں کوں تاں نہیں چا کے ونڄݨے نا۔ اللہ دا بندہ، اے تہاݙے فائدے واسطے ہن، انہاں کوں کوئی نہیں پٹیندا۔ ݙیکھ گودا، پڑھیا لکھیا بندہ ہے تاں میݙا کوپر اچ ہݨ ڳالھ ٻاہندی پئی ہے ویسے تیݙی تے میں تاں جاہل جیہاں ان پڑھ بندہ ہاں۔ گودا ݙیکھ، میں وی چھوٹے ذہن دا بندہ ہاں، جاہل جیہاں۔ میں ہک ڳالھ کرنا کہ اگر اے ہک منصوبے دا اعلان کر ݙیوے سردار عثمان بزدار، تاں ایندی سیاست سارے کنے اڳوں درکسی آ، اے سارے کنے اڳوں جھڑی پیا ہوسی آ، اے جیت ویسی آ، اے اڳوں اڳوں ہوسی آ۔ وت کیڑھی ڳالھ ہے، ݙس۔ ݙیکھ نا گودا، اے تونسے کوں بݨاوے چا ضلع۔ واہ، واہ، واہ۔ تے وہوئے کوں بݨاوے چا مارکا تحصیل۔ کم دی ڳالھ کیتی ہے۔ تونسے کوں مارکا ضلع تے وہوئے کوں مارکا بݨاوے اے تحصیل۔ جی ہاں۔ اوندے بعد میں کہ قسم ہے جیݙا وݙا اتھاں آ ونڄنا، ایں نہیں چھوڑ ݙیوݨا، اے اڳوں اڳوں راہسی، اڳوں اڳوں راہسی گودا۔ توں کیا آہدیں؟ ویسے اے ڳالھ تیݙی لکھ روپے دی ہے۔ اگر سردار عثمان خان تونسے کوں ضلع چا بݨاوے، وہوئے کوں تحصیل چا بݨاوے، بس اتھاں پچھے ایندی گودا ہے، تھتھر ہے، تھتھر۔ کوئی آوݨ والے وقت دے وچ کوئی اینکوں ہلا نہیں سڳدا۔ ایویں ہے گودا۔ اینکوں اے کم کرݨا چاہیدے۔ اچھا گودا ݙیکھ نا، کجھ لوک جیڑھے پھوت پھات ماری ودے رہندن، ایویں بݨے ٹھݨے ودے رہندن، او ہک ٻی چیز آہدے پئے رہندن۔ وت چاہے وت۔ او آہدن رنو، رو، رو، چاہے ہوندے رو، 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 ریونیو، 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 ریونیو۔ ہاں، ہاں۔ او تونسے چ کائنی۔ میکوں سمجھ نہیں آندی۔ خانیوال ضلع بݨے، اتھاں چاہ۔ ہک آکھے نے کاٹن، ایہو ہے، کاٹن دا حصہ بݨ ڳئے، کپاہ دا حصہ بݨ ڳئے۔ ساݙے کولوں کݨک دے کیݙے کھیت ہن گودا، ہیں؟ واہ واہ، جی ہاں۔ دکی، موسیٰ خیل، بارکھان کوں بݨائے نے چہک، کوئلہ جیڑھا مکدا ویندے۔ جی ہاں۔ تے ساݙے کولوں تیل ہے، گیس ہے، اللہ دا شکر ہے، ٻیاں ڈھیر ساریاں شئیں ہن گودا۔ بالکل۔ ہݨ میکوں ݙس، ساکوں ایندی ضرورت ہے۔ وت ٻی ڳالھ میں جیڑھی سݨداں، عمران خان اپݨے جلسے اچ آکھیا ہا کہ تونسے کوں ضلع بݨیسوں، ایندے مسئلیں دا حل ہے۔ بالکل، بالکل۔ خواجہ شیراز آکھیا تاں ساکوں ضلع ݙیو۔ عثمان بزدار صوبے محاذ تے آکھیا تاں ضلع اساں بݨے آہدے کھڑے ہن۔ یقینی ڳالھ ہے، اے سیاݨے وݙے سیاستدان لوک ہن، لوکیں دی رہنمائی کرݨ والے وݙے وݙے رہنما ہن، ہݨ وزیر اعلیٰ بݨیا ٻیٹھے۔ اے ایݙی ڳالھ ایویں تاں نہ کریندے، رینیو منیو جیڑھی شے ہے، او ہے پئی تاں ساݙے کولوں گودا۔ اوندا کوئی مسئلہ کائنی ہوندا۔ ہاں گودا۔ اے جیرھے عہدے اتے ٻیٹھے، اے جیرھا اعلان کر ݙیوے، اوکوں کوئی پھیر نہیں سڳدا۔ اے سردار عثمان خان بزدار اینکوں صرف تونسے کوں ضلع دا اعلان کرے چا، کاغذی کارروائی اچ لکھیا ویسی، تونسہ ضلع بݨ ڳئے۔ اوں توں بعد اے باقی جیرھے انڈسٹری دے مسائل شسائل ہوندن، اے بعد اچ بݨدیاں ودیاں رہندن، اے بݨ ویسن، ساکوں ایہو اعلان کر ݙیوے بس۔ بس۔ اے وݙی ڳالھ۔ ڳالھ سݨو، ہݨ میری ڳالھ سݨو گودے۔ اپݨے ناظرین کوں آہدے ہیں کہ بھئی او کیا چاہندن؟ ضلع چاہندن تے ضلع دی سیاست، ضلع بݨاوݨ نال عثمان بزدار دی سیاست تے کیا اثر پوسی؟ اے ہݨ انہیں تے چھوڑ۔